दीन का जो शोबा है, फिर शोबा सीरा जो है, और फिर उर्दू का जो शोबा है जिसमें दुख्तराने और पेसराने, ये दोनों शोबों में, ये 4 जगह पर जो असूलुद्दीन और शरिया का शोबा है, वहाँ जो अब हम फ़ारसी की तदरीस करते हैं तो वहाँ पर्शियन एज़ एन इम्पॉर्टेंट मुस्लिम लैंग्वेज वहाँ तदरीस की जाती है, और वहाँ हर एक सेमेस्टर में, एक सेमेस्टर जो है हर एक दौरे में वो उनके लिए ज़रूरी होता है। उर्दू के BS और MS के तलबा और तालिबात के लिए भी एक सेमेस्टर फ़ारसी का इसलिए पढ़ाया जाता है कि फ़ारसी ज़बान से उनकी उर्दू को तक़वियत हासिल हो। अब आप सब ने जो मुश्किलात बयान की वो ये थी कि अब हल क्या किया जाए। जैसा कि खानम अंबर यास्मीन ने कहा कि मैं ये जानना चाहती हूँ कि वो कौन सा ऐसा अंगीज़ा उनके लिए ईजाद किया जाए, क्योंकि ये ज़बान जो है मार्केट की ज़बान नहीं है, इससे पैसे पैदा नहीं किए जाए। तो आप देखें, हम अपनी यूनिवर्सिटी में जहाँ पढ़ा रहे हैं, जब हम कहते हैं कि इम्पॉर्टेंट मुस्लिम लैंग्वेज, तो वहाँ फिर वो सिलसिला दूसरी तरफ रुख इख्तियार कर लेता है कि हमारा जो मीरास मुश्तरक है, ईरान की वो कुतब जो कि दीनी हैं या अदबी हैं, वो तलबा उसको पढ़ने के काबिल हो सकें। जो उर्दू के तलबा और तालबात को हम फ़ारसी पढ़ाते हैं, वहाँ जो हमारा मतबा नज़र है वो ये है कि वहाँ के जो तालिबा और तालिबात और तलबा हैं वो उनकी उर्दू ज़बान को तक़वियत हासिल हो सके। अभी ये चीज़ सीगा ये राज में है, मंज़र आम पर तो नहीं आई, लेकिन सिलसिला जो है वो उस पर बाकायदा अमल हो रहा है कि बैनुल अक़वामी इस्लामी यूनिवर्सिटी में शोबा उर्दू और शोबा फ़ारसी के इश्तराक से एक नया ऐसा तदरीसी कोर्स वज़ा किया जा रहा है जिसमें एक हिस्सा फ़ारसी का हो और एक हिस्सा उर्दू ज़बान का हो, ताकि एक उसको जो है बाकायदगी जो है ना शक्ल जो है वो मिल जाए। और उससे एक तो ये है कि तलबा जो हैं वो फ़ारसी पढ़ सकेंगे, दूसरा हमारे जो फ़ारसी के असातिज़ा हैं वो भी अपने आप को फ़ारिग महसूस नहीं करेंगे। जैसे कि मैं आजकल मैंने इनकार कर दिया कि भाई मैं नहीं आता, मैं वहाँ नहीं जाता। 2 दिन पहले यहाँ खाने फ़रहंग ईरान में फ़ारसी ज़बान के नए कोर्सेज़ का इफ्तिताह हुआ, और बुध के दिन यहाँ जो है वो बाकायदा रस्मी इफ्तिताहिया था। आपकी इत्तला के लिए अर्ज़ है कि हमारी जो फ़ेस टू फ़ेस क्लास है, जो हज़ूरी क्लास है, उसके अंदर दाखिला लेने वाले तलबा की तादाद जो है वो तकरीबन 15 है, लेकिन उसके साथ ही उसी दिन से जो है यहाँ जो ऑनलाइन क्लास शुरू हुई है उसमें हमारे तालिब इल्मों की तादाद 20 से ज़्यादा है। तो अब ये है कि कौन सा ऐसा अंगीज़ा है, कौन सा ऐसा जो इंसेंटिव है, अंगीज़े से मुराद इंसेंटिव जो है, जिसको जो है वो हम तलबा के लिए जो है वो। अब आप गौर करें कि जब मैं 3 दिन पहले यहाँ ऑनलाइन पढ़ा रहा था तो मेरे पास कोयटा में भी तालिब इल्म बैठे हुए थे, मालाकंड में भी तालिब इल्म बैठे हुए थे, और कुछ इस्लामाबाद में बैठे हुए थे जो कहते थे हमारे लिए पिंडी में आना मुश्किल है। तो ये है कि अगर हम किसी तौर भी, अब हमारे मीडियाज़ जो हैं वो बहुत ही तेज़ हो चुके हैं, बहुत तेज़ी से फ़ेसबुक पर और व्हाट्सएप पर जो है वो पैगाम रसानी हो सकती है। वैसे मेरे सुनने में ये भी आया था कि हम बहुत सारे ऐसे जो आगही है, जो एडवर्टाइजमेंट है, जब फ़ेसबुक पर फ़ारसी ज़बान के बारे में करते हैं तो वो पीछे से उसको कट कर देते हैं। ऐसा भी हुआ है चंद बार। ये शायद ये उन तहरीमात का हिस्सा है जो कि अमेरिका ने जो है उस पर लगाई हुई हैं। तो ये भी एक मुश्किल है, लेकिन उसके बावजूद हम जो है वो ऑनलाइन फ़ारसी जो है उसकी तदरीस कर रहे हैं और कामयाबी से कर रहे हैं। लेकिन जो सूरत हाल खानम डॉक्टर खदीजा ने
خانم ڈاکٹر رابعہ کیانی نے، خانم ڈاکٹر شگفتہ تو انہوں نے تو فردوسی کو سلیوٹ کیا، لیکن یہ ہے کہ محترمہ عنبر یاسمین نے جو وضعیت بیان کی کہ کس طرح فارسی کے صورت جو ہے وہ ہمارے اس جو ہے وہ منطقے میں غروب کی طرف ہے، تو اس کے طلوع کی بہت ضرورت ہے۔ اس کے لیے ہمیں یقیناً جو ہے کسی طرح، جیسے کہ خانم خدیجہ نے اپنے بیان میں یہ کہا کہ ہم مختلف نمائش گاہوں کا انتظام کریں، ہم مختلف جگہوں پر جو ہے کوئی سیمینار کریں تاکہ لوگ جو ہیں وہ فارسی زبان سے آشنا ہو۔ ہم یہ کام بھی کر رہے ہیں۔ ہمارے یہاں آج کا جو یہ سیمینار ہے، میں سب سے پہلے یہ جناب ڈاکٹر رحمان زاد صاحب کو بہت زیادہ مبارکباد دیتا ہوں کہ یہ آقای رحمان زاد فردوسی عصر است، ایشون احیاگر زبان فارسی هستند که امروز همچنین جلسه را برگزار کرده‌اند. من بهشون تبریک عرض میکنم۔ تو یہ بھی وہی کام کر رہے ہیں جو فردوسی نے کیا تھا، اس نے فارسی کو زندہ کیا تھا، انہوں نے بھی فارسی کی جو ہے وہ آج یہ محفل بپا کی ہوئی ہے، اور یقیناً سبھی جتنے بھی سخنران یہاں آئے سب نے فارسی کی جو ہے وہ تعریف کی اور اس فردوسی کی تجلیل کی۔ اگر آپ پسند فرمائیں تو میں فارسی کی تجلیل کے لیے چند ابیات جو ہے وہ پڑھ دیتا ہوں، وقت بہت کم ہے، تاکہ یہ ہے کہ میں اپنی یہ فضول فالتو باتوں کو لمبا نہیں کرتا، لیکن میں فارسی کے بارے میں اشعار ضرور آپ کو سناؤں گا، آپ ممکن ہے اس سے محظوظ ہو سکیں۔ استادان گرامی، دانشجویان عزیز، پیشا پیش که چیزی به شما عرض کنم، از آقای رحمانزاده تشکر میکنم که ایشون بنده را دعوت فرمودند که از افکار ارزنده دوستان و دانشمندان استفاده کنم و از شعر سرکار خانم رضیه و جناب آقای ازهری ماشاءالله شعر خوبی بود، واقعا استفاده کردیم۔ علاوه از این دوستان خیلی راجع به فارسی حرف زدن، مسائل فارسی و انگیزه‌ای که برای دانشجویان چه کاری به عمل آوریم که این فارسی رشد کنه و به قول معروف توپ خود را به گولمان نداخت خانم دکتر عنبر. سرکار خانم الان شما میدونی من هیچ کار نیستم، البته استاد ما هست، البته انشالله ما سعی میکنیم و شما دوستان، خانم خدیجه، خانم عنبر، خانم رابع، خانم دکتر شگفته، این همه بعضی مسائل را مطرح ساختند که ما درباره فارسی چه کار کنیم. واقعا در این روزها یک کمی فارسی رو به انحطاط نهاده، در این شک نیست. اما فردوسی کو شما اون شعر خیلی تکرار فرمودید که بسی رنج بردم در این سال سی، عجم زنده کردم بدین فارسی. حالا فردوسی که با فارسی عجم را زنده کرد، باید عجم چه کار بکنه؟ باید عجم فارسی را زنده بکنه. ما باید چون این شبه کار جزو عجم هست، فقط ایران عجم نیست، ترکیه عجم نیست، این شبه کار پاکستان و هند و بنگلادیش این همه عجم هست. باید ما چه کار بکنیم؟ ما فارسی را حفظ کنیم، ما فارسی را نگهداری کنیم. لہذا به توان خودمون سعی کنیم که فارسی پیشرفت کنه. استادان که در دانشگاه ها تدریس می فرمایند،
باید توجه دانشجویان را به طرف فارسی جلب کنند. این خیلی مهم است. دیگر بعضی چیزها که به توان ما نیست، اون باید نمایندگی های جمهوری اسلامی اونها باید این اقدام بکنند. به نظرم جناب رحمان زاده که ماموریت دوم ایشون هست اینجا در اسلام آباد، ایشون بهتر میدونن، چون یک مدتی در مرکز ایشون معاون مدیریت محترم مرکز بودن. الان ماشاءالله مدیریت کل خانه فرهنگ شدن و من امیدوارم ایشون میتونن این کاری را انجام بدن با مشورت رایزن فرهنگ جمهوری اسلامی. ایشون امروز تشریف نیاوردن، اگر تشریف می آوردن من چیزی میگفتم بهشون. خوب اونها زیاد وظیفه دارن نسبت به جناب آقای رحمان زاده. ممکنه بعضی وقت دستشون بسته هست اما دستشون بازه، دیگر اونشون میتونن که این کاری را انجام بدن، بهتر انجام بدن. خب اگر البته چون الان جناب رحمان تشریف دارن، جناب رحمان زاده عرض کنم که شما با این رؤسای دانشگاه ها نمایندگی فرهنگی باید با اینا ملاقات بکنن، ببینن، با اونها راجع به این فارسی صحبت کنن. چرا این فارسی علتش این است که رابطه فرهنگی جمهوری اسلامی با دانشگاه ها الان نیست، اصلا نیست. باید اونها با اون در ارتباط باشن. همینطور این HEC اگر در دانشگاه ها فارسی طبق روال گذشته درس اختیاری شروع میشه، بچه ها میخونن، هر کس که مثلا فارغ التحصیل میشه در دانشگاه ده کار میکنه. دیگر من از نمایندگی های جمهوری اسلامی پیشنهاد بنده هست، البته قبلا هم کرده بودن که بچه هایی که فارغ التحصیل میشن حتما تحصیل فوق لیسانس گرفتن، باید در اداره های این جمهوری اسلامی باید کار بده. انشاءالله رونق پیدا میکنه و من امیدوارم جناب آقای رحمان زاده، چون اینها قبل اینجا بودن، اینا میدونن که چطور باید ما این را توسیع بدیم، گسترش چطور پیدا میکنه و همینطور کار تحقیقی را شروع کنن. استادان بیان، بچه ها اینجا بیان، همین کلاس که مثلا دار شده با اونها تشویق کنن انشاءالله. و دیگر این است که فارسی در پاکستان اصلا محو نمیشه. چرا؟ تا وقتی که اردو زنده هست فارسی زنده هست. غیر از فارسی اردو هیچ. فارسی در حقیقت مادر اردو زبان هست. من میگم مادر رضای فارسی اردو زبان هست. اردو در این منطقه نمو یافته، تولد یافته و فارسی اون را پرورش داده. لہذا فارسی هیچ وقت فراموش شدنی نیست. من آرایز خود میدونم شما خسته شدی، وقت زیاد شده، به هر حال آرایز خود را تمام میکنم. یک بار دیگر تشکر میکنم.